ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ۔ اوئے ہوئے، اے تکو نا بارش جٹی پی جی، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں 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 جناب، پکوڑے بنے ہیں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑا دوستو، تکی سکنے ویدر ماشاءاللہ انتہائی خوبصورت نا۔ تے جناب والا ریڈی ہوئی گیا، تے الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے welcome back to the new vlog۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اگین رمضان مبارک آ جناب، ماشاءاللہ رمضان نا دوسرا روزہ تے نال جمعہ مبارک آل امت مسلمان کی، جتھے جتھے اساں نے بھیناں بھرا بسنے، او جناب خوش رہن، آباد رہن، سدا خوش رہن۔ انہاں کی جناب جمعے نی بہت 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 مبارکاں۔ اور جناب اے رمضان مہینہ انہاں کے بعد ہے جناب، اس نی برکتاں رحمتاں انہاں پر نزول ہوئے۔ تے تکی سکنے ہو تے ادھروں ماشاءاللہ ویدر انتہائی خوبصورت جناب والی، بارش بھی لگی ہوئی۔ تے جناب والا موسم بڑا ہی ودھیا قسم نا، روزہ بہترین قسم نا گزرنا پیا۔ اے تکی سکنے ہو، اے پارٹیاں جمعہ پڑھی رہیاں تے میں بالکل جمعہ پڑھی تے مسے گھر آیا۔ پہلے انٹرو اصل سٹارٹ کرنا سا جمعے تو پہلے، اصل ہوئی گیا لیٹ تے بالکل جمعہ عین ٹائم پر پہنچی گیا ماشاءاللہ۔ فرائض انجام ہوئی گیا جمعے نا وی۔ تے ہن جناب والا تکی سکنے ہو ویدر شیدر تے۔ ہاں جی بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ، جناب والا تکی سکنے ہو کہ بارش اس لے جٹی پی۔ تے تکی سکنے ہو، واہ جی واہ، ودھیا قسم نا ویدر ہے۔ بالکل جناب گھر موجود ہاں تے جمعہ شمعہ پڑھیا سا تے ہن لیٹیاں ریسٹ کرنے پیاں۔ تے تکو افطاری کیا بننی، کیا گھر ہوسی، باہر ہوسی، اے فر نالو نال اساں کی شغل میلے دسنے جاساں۔ اے تکنے ہو بارش نال کافی ماڑے کپڑے سجی گئے، صرف بھیناں بھراں نی خاطر میں چلو بھیناں بھرا کی بارش دسنی چاہینی نا، کیوں نہ، بڑا ودھیا قسم نا ویدر آ۔ تے ہن مزید میں کپڑے نہ سینا، تے جلنے اندر ریسٹ کرنے آں۔ تے شامی جتھے وی افطاری ہوئی، او فر تساں کی نالو نال دساں، کہہ کھاساں، کہہ پیساں تے کون ملسی، تے اے اگلے فر معاملات ہوسن، ملنے آں بعد وچ انشاءاللہ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب والا تکی سکنے ہو، اوئے ہوئے ہوئے، اے تکو نا بارش جٹی پی جی، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ادھر دنیا کی تساں کی ککھ شے نہ نظر اچھنی، اس تے کہنے کتنی سپیڈ وچ بارش لگی ہوئی تے اے تکو نا، اے دروازے دڑلو دڑل کرنے پے تے تکی سکنے ہو تے بوٹے وی کس طرح ہلی رہے۔ ایسا ہی بارش نظر آئی رہی، بہت تیز ماشاءاللہ بارش لگی ہوئی جی۔ تساں پتہ جمعہ نا دن سی تے ماشاءاللہ ودھیا قسم نا خوبصورت ویدر اور تکو رحمت برکتاں نا مہینہ، تو ادھروں اللہ پاک نی جناب رحمت نی بارش نا نزول ہے۔ میں نے کیا ہی بات ہے، مزہ آئی گیا، واہ جی واہ، واہ مولا سارے رنگ تیرے ہی ہے۔ تے بالکل اے تکی سکنے ہو بارش کتنی تیز سی تے کڑیاں اے تکی کنو باہر جناب گلی چوں پانی او پرنالا سے کرانے آں۔ اے تکی کنو پرنالا، واہ جی واہ، کیا بات ہے۔ تے بالکل جناب گھر ہی موجود ہاں۔ تے میں بارش میں باہر تکاں، بارش میں جٹی وی۔ تے میں چلو تھوڑا جہا ویدر وی چیک کرائی ہونے آں نا، کوئی مسئلہ نہیں، سارے بھیناں بھرا کی لو یو ہوئی گیا، لو یو، لو یو، لاٹس آف لو ہوئی گیا سارے نال۔ تے جناب ریسٹ کرساں تھوڑی دیر۔ تے فر شامی تکنے کیا بننا۔ دل سا کوئی باہر کوئی کھوالی ہونے افطاری، پر اس بارشاں چ حالات بننے نہیں کہ افطاری باہر ہوسی۔ چلو انشاءاللہ گھر کرساں نا، اس گھر دساں۔ میں پکوڑے انشاءاللہ خود بناساں، او دساں، تے فر نالو نال شغل میلے ہونے رہسن۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب والا اساں بارش دسی سی تے اس ٹائم وی موسم اجے ٹھڈرا پھڈرا، بارش انشاءاللہ فر ہوسی۔ تے جناب ریسٹ کیتا تے ہن عصر نماز مسے پڑھی تے جناب والے گھروں نکلتا جلنا سی زمان چوک۔ زمان چوک جناب والے اتھوں جاساں کوئی کنساں سموسے پکوڑے تے میں ایسا میں کہ گھر خود بناساں انشاءاللہ، پر اتھوں کنے سموسے۔ تے ہن جلنے آں جناب، دیر نہ کرنا، جلنے آں سموسے کنے، فر گھر اسیں چاٹ ہی بنانی، فروٹ چاٹ۔ تساں پتہ روزے تے ودھیا ودھیا قسم نے پکوان انشاءاللہ ہونے ہونے۔ تے چلو جلنے آں سموسے کنے، فر گھر اچھی بنانے آں چاٹ تے پکوڑے۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب والا پہنچی آئے آں 18 سویٹ اینڈ بیکرز۔ اتھوں جناب تکنے تے کیا کیا ویلڈ ہے اتھے، کچوریاں شوریاں لگیاں ہوئیاں، کباب، پکوڑے تے ادھر لگے ہوئے سموسے۔ بالکل جناب، پاپا کہڑے کہڑے سموسے؟ حالا بانگ ہے کرو، چار چکن کری اوڑو تے چار سادے کری اوڑو، ٹھیک ہے؟ تے بالکل، تے کچوری نے کیا ریٹ ہے جی؟ 90 روپے۔ ہالا اک کچوری وی کری اوڑو۔ ٹیسٹ کری کنساں، ٹیسٹ اس ویسے آئل بہوں ہونا، پر چلو، تکی کنے آں۔ تے اے اک ہور شفیق سہگل صاحب آئی گئے، بسم اللہ۔ کیا حال ہے؟ بسم اللہ۔ رمضان مبارک۔ اور سناؤ، کیسا روزہ گزری گیا؟ سوہنا جی، سوہنا۔ ماشاءاللہ، بارش، اللہ کی رحمت ہے۔ بہترین ہے، بالکل، بالکل۔ بہترین تے ماشاءاللہ، تکی سکنے ہو ویدر، زمان چوک وی گہما گہمی ہے۔ تے ہن چلو سموسے کنے، تے اس بعد جلنے کار بنانے چاٹ۔ ہاں بالکل جناب، 18 سویٹ اینڈ بیکرز اساں کی بہت ہی پیارے دوست، پرانے دوست لبھے۔ بسم اللہ، راجہ طیب صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کیا گپ شپ ہے؟ کدوں آمد ہوئی سارے؟ ہالا۔ بسم اللہ، سہیل صاحب، ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اور سناؤ؟ ہاں جناب، تھوڑا بڑا فین ہے۔ بگ لو، بگ لو۔ راجہ ریان پر بھی کام۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کدوں چھٹی کتنی ہے؟ اتھا ہی عید شید کری جاساں۔ ہالا، لمبے ٹور پر آئے ہوئے ہو؟ زبردست۔ پہلے روزے کیسے جائی رہے؟ تو بڑا ماشاءاللہ موسم ٹھیک ہے، فرسٹ کلاس ٹھنڈے جائی رہے۔ بہترین۔ ویدر خوبصورت ہے نا؟ بالکل، اللہ کا شکر ہے۔ اور امن امان؟ سب ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے، سب انشاءاللہ ضرور۔ تھینک یو جی۔ جزاک اللہ، انشاءاللہ۔ ہاں جی، اچھا، بسم اللہ۔ فوٹو، فوٹو، تہاڑی راتی ویڈیو لگی جاندی یوٹیوب پر۔ چلو، میں انہاں سیلفی بنا پھر ملنے آں۔ ہاں جی، بالکل، ماڑیو بھینو تے بھراؤ، جناب والا میں گھر آئی گیا سموسے کیتے۔ تے اتھے اساں کی کہ جناب بہت ہی پیارے اساں نے لنگوٹیے یار بچپن نے راجہ طیب ملی گئے سے، اس وقت تکے ہوسن۔ تو انہاں نے جیڑا چھوٹا لڑکا نا، او جناب ماڑا بہت بڑا فین، اس کی بگ لو ہوئی گیا، لو ہی ہوئی گیا۔ تے ہن جناب ہے تکی سکنے ویسن آ، تے ادھر ماڑی مسز پہلے او چپس بائی اوڑے سے، تے او کڈساں باہر، تے اس بعد میں بناساں پکوڑے۔ تے ہن جناب انہاں نا میں کدھر گیا؟ ٹینتھا، اے جناب ٹینتھا ہونا، تے اس کی لانے شانے آ۔ اے چپس ہی تکو نا، ہائے ہائے، کیا ہے بات ہے بونس کی۔ تے بالکل جناب، ہن تھوڑی دیر اے جیڑا اے فرائی ہوئی تے نا، تے پھر جیڑا میں پکوڑے بناساں نا، او پھر تساں دساں انشاءاللہ۔ ہاں جی جناب، چپس کڈی کیتے سے، تے ہن مرحلہ آئی گیا پکوڑیاں نا۔ تے پکوڑے بڑے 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 بناساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہا ہا، واہ واہ۔ اے تکو جناب، پکوڑے بنے ہیں۔ اس وچ آلو شالو ودھیا قسم نے انشاءاللہ بنسن۔ اے نالو نال چیک کرنے جو۔ اے بانا پیا۔ کار کار افطاری۔ اج کچھ ماڑے دوست ہے، ثاقب ماڑا جانی دشمن ہے، ثاقب نواز کشمیری۔ اج اس بڑی کوشش کیتی کہ عثمان کی گھیراں، افطاری کراں، سارے دوست ملی۔ تو انہاں بڑی کوشش کیتی، میں نہ، عثمان نا افطاری اج دئی گیا، بھلی جاؤ۔ اے جناب پہلا پور بائی کیتا نا، تاں ہن اس کی تھوڑی دیر یلو فرائی کرنے آں، تاں اس تو بعد انہاں باہر کڈنے آں، تاں پھر تساں نالو نال شغل میلے دسنا رہساں انشاءاللہ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب پہلا پکوڑے تھوڑے کری کندے، تاں ہن باری آئی گئی چاٹاں نی۔ تے چاٹ ہن جناب آخر میں مارنے بنائی گیا، اللہ خیر کرے، کدھر گیا۔ اے جناب کیا نا پیاز آخنا، سوری، اس لیے تساں پتہ روزہ رکھیا تے بندے نی مت ماری ہونی۔ اے سیب کترنا پیا، اے جناب چھوٹا چھوٹا اس کی کترنے آں۔ اے تکو سکنے ہو، واہ جی واہ، کیا بات ہے بونس کی۔ اے تکی سکنے ہو جناب۔ اے میں کتری رہیا سیب، اس کی بناساں فروٹ چاٹ۔ کتری نا۔ تے اے جناب کیلا ماڑے کول پیا وا۔ تے کیلے پر لانے آں شکر دستی دستی۔ مائما کو نہ اچھو پتر، ویٹ۔ اے بچے بہت تنگ کرنے۔ تے ہن جناب کیلا وی کترنے آں۔ اے جناب کیلا وی نکا نکا کتری کنے آں۔ اے تکیا نی، اس کی اے تکیا نی۔ تے چلو میں ہن ساری کترنے کوئی گھنٹہ ماڑا لگی جاسی، تے میں دستی دستی سارا کتری گھناں، تے پھر ہور پکوڑے پائی تساں دساں نالو نال۔ اے جناب تکی سکنے ہو جناب، چاٹ ہوئی گئی ریڈی۔ اس وچ اساں جناب علی کہہ کہہ پیا، فروٹ ٹرائفل اسی سارا پئی گیا، تے جناب کریم پئی، تے ساوگی پئی۔ تے ہن اے بالکل ریڈی ہوئی گئی۔ تے افطار نا ٹائم انشاءاللہ قریب آ، تے او وی تساں نالو نال افطاری دساں کڑے کڑا سامان ہوسی۔ تے تکو پکوڑے سارے بنی گئے۔ تے اے جناب چاٹ، تے ہن ملنے اساں کی افطاری پر انشاءاللہ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب والا اے تکی سکنے ہو دسترخوان ماشاءاللہ سارا سجی گیا۔ اسی تکی سکنے ہو اے دہی بھلے، فروٹ چاٹ، سموسے، پکوڑے، جلیبی، اس بعد کھجور، جام شیریں، ہر قسم نے ودھیا ودھیا پکوان ہے۔ تے جناب ہن بسم اللہ پر پہلے پہلے دعا منگنے آں۔ تے اے جناب دعا شعا منگی گھنی، اجے دھوتو تے نہیں ہویا، دھوتو ہویا تے فیر اساں نے کھابے تکی گھننے نا، اساں جڑی پیساں۔ پہلے دعا نے کہ پہلے جناب کچھ ٹائم پہلے دعا شعا منگی گھنو۔ تے چلو ہن انشاءاللہ جناب افطار ہوسی، اس وقت فیر دساں میں کیا کھاساں۔ بالکل جناب اذان نا ٹائم ہوئی گئی۔ بسم اللہ، اجوا کھجور نا روزہ کھولساں۔ آہا، سواد آ گیا۔ تو ہن اے جناب، اے کھجور کھائی گھناں۔ ہیلو میما۔ ہیلو۔ ہیلو، آخری روزہ ہاں۔ میں نے روزہ نہیں رکھا ہوا۔ تساں روزہ کوئی سا؟ نو۔ تے ہن پکوڑا کھانے ہیں۔ جلیبی کھا رہی ہوں۔ کیا کھانے ہو؟ جلیبی مجھے۔ آ جناب پکوڑے۔ تو چلو جناب، چیزاں شیزاں کھائی جنے، فیر ملنے ہیں۔